بسم الله الرحمن الرحيم. دنیا خوشحالی یو بل میدان بس جاوش ابل محشر میدان بھی محشر کا میدان بانے گا تول مخلوقات والاری ایک لاکھ چوبیس ہزار کم و زیاد انبیاء اکرام بولاری تاکی امتیان بولاری سکون بولاری فسخ میدان بانے سختی حالات بدائی یوم تبدل الارض غیر الارض اسمہ کا بدل اکریشن اسمہ کا بانے لا عوجم پیہا ولا امتا اوار اسمہ کا بھئی غرور ببکی نہیں اوار اسمہ کا بھئی غرور ببکی نہیں پیغمبر علیہ السلام فرمائی تازمہ کا سیزل لکی آغا اسمہ کا بسیزل کی امام الانبیاء فرمائی جناب رسول اللہ فرمائی سیزل بسنگی پیغمبر علیہ السلام ہوئی دا محشر دا میدان دا ورز سیزل بلاسی جکم اخبی دا محشر پا میدان مانی لگی دیلی دا سمک سزوی بدسی دا انسان نبا خوالی روانی پیغمبر علیہ السلام فرمائی دا خوالی چلان دی لارشی زمان سلان خوالی لارا او بیدلا لارا او بیدلا دا محشر دا میدان خوالی با بیگینا پیغمبر علیہ السلام فرمائی ابو ادری ابو ادری سو پا پناما پوری سو پا لماری پوری سو پا تر دسور پوری پا قلو کی دو بھی امام الانبیاء فرمائی جناب رسول اللہ سم فرمائی دا فلا یا فلا اما فلا بسیزل کی امام الانبیاء فرمائی وجود بسیزی وجود بسیزی فدق قواح کی یو پلار با عمل نامیتا ولائی یو پلار با عمل نامیتا ولائی عمل نامیتا ولائی دغمار اسلام فرمائی دا بیونی کی کمش یونی کی بکمش یونی کی کمشی ویدہ پلار بر رواشی زما خو سویو او اغمار دیر کار کڑے دیر پیسے اما یو سویو اگر ما دیر نوی محل دور کڑے وادہ من مر گن کڑے اما یو سویو اگر ما کوٹا اگر ما نو کاری کڑے میں منڈی واری وی اگر ما اما آلائی وارام اگر ما اینے کتلے زم پر ایزوی پسی کانا نم اخشب پر میران پر سب کی بولانی یو نیکی رہ کرنا لازوی بیرا لگائی یو نیکی رہ لازوی بیرا لگائی وستاپ نار محشر پا میران اللہ دا در نبرا روان شی کارا دا میزان لگی دلی دا اپا محشر کیا بزوی پا سرا شی دما بچولیا دستا آغا پلاریم دستا آغا پلاریم شستا پا هر حم و درد و تکلیب کی زولاریم صدا خبر نکو خان تاسوائی کتا رزان رو لکریم محمد رسول اللہ و امام الانبیاء فرمائی خودی پیغمبر فرمائی دمان دار سرات جناب رسول اللہ سن فرمائی دا پلار بوی و بچولیا بچی یونی کرا کا سی جنت دا داخلے گا بچی یونی کرا کا ماں دا بھی جنت نلاوے گی یونی کنے نو جہنم دا داخلے گا دبان جہان سالار فرمائی وی تاسوے بدے پلاتا وی چی بابا کہ زمانی کی کمشی سے بچر دا زمان کہ زمانی کی نیز بے بیاد چانا بارما محمد رسول اللہ فرمائی دامت پا بیدان بتا پلار لگی دن ور کہی سوے بئینی چھ پلار میں جہنم قرآن لے پلار میں جامی لر بلیش ولے پلار زماد سر نگونی ولیش ول محشر پا میدان ملائک راکا گی دو جہنم سکروت و اور دے گر زمین پھر امبر سلام فرمائی تا سوے بئینی دن ور کہی دخلے قرآن فرمائی یا بے پر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتی و بنی قیامت با میدان با زوی با دا پلاب نمندی ہوئی پلاب با دا زوی نمندی ہوئی رو با دا رو نمندی ہوئی مور با دا مور نمندی ہوئی مور با دا لور نا زوی با دا مور نا مور با دا زوی نا رو با دا رو نا ترا با دا ترا نا دا اخرین ارارا نا رارا با دا ترا نا پیغمبر اسلام فرمائی رشتدار دوستان یوم یکتر رو یو زم پا عربے کی زہاد دے یو پا عربے کی قرار دے زہاد دے رو رو کلو دوئی زہبا یا زہبا رو رو پر رہے پر رو نکم دے باگنا منڈا منڈا دو یو مرے پر رو نمر دو قرآن کے لئے طرف فرمائی پر قرار دوئی منڈا دوئی پلار دو سویر منڈی ہوئی زوئی برا روانی پلار دوئی سوی منڈا زوئی برا روانی منڈا دوئی پلار پلار دوئی قرآن دوئی اللہ کلام
سلام يا بيو نيكي نميل يا موشوي نيكي روغا لكن سلاكي نيكي دو نيكي دو مليان خوية وزگار پیدا کرده نا مليان پاکلا دیمارا دا تما زمانا خلش قومي دو قاتلو لانا تکم خلش قومي دو داوسم پا نیکو بسی گرزو داوسم پا نیکو بسی گرزو نوکو بسی علاقه تچرم لمن ان يولي جبار مخيل لا تسكو ميت تكسكو ميت انا كم لنا بس مو اتا مخيل وكذا سري بچي هو بخيل بلا كده تتا مخيل وش تي بمي على بس لغي عليك كم لنا سكو ميت بلا ويا من يكو بس يجوز والله مو يكو بس يجوز هم يكو علي هم يكو بتلو علي هم يكو بلا ناس قبر له تكراش مي كم يتا سر بدا مري خون يچون تي كم قبر تو تا سر بدا مري خون يچون دا باس ما بي جسو دا زمان قبر كي بيتو تا دي تا كيدا اون دزان سر قران اون دزان سر حديث تو جناب رسول الله و اون دي غمر زندگي و اون دي غمر تو بلا ناس قبر تو بل سر زان سر نو عارض مي دا تو تي اما تو بلا نيوني تي دي ملاوي انا جزوا عمل لامه دي يكون لكي بچوباني بچوباني عمل لامه دي يكون دا كاي اما تو ميرا تو خدي قران فرماي محمد يوني کی بدل می دی یو قران زارا بل قران زارا څنګه بل قران زارا دا عرش نه بخو کوم کریم رب دربار نه بخو مشید حافظ قران مهر بلا را ولا حافظ قران مهر برا وسش حافظ قران بلا برا وسش عرش معلا مخلا دبنا پسر بار انتاج دمور پسر بار انتاج لا تم دری جوڑی مور تم دری جوڑی حافظ قرآن دار بادشاہ کو اللہ حافظ قرآن مور ملک اکڑا اللہ لیکن ستا جنور پسر کشی بادشاہ ملک اکڑا نجوشی رب کائنا پر حافظ قرآن مور اپلاک کوئی زید آخر شاہ حافظ قرآن مور اپلاک کبا قرآن میراوشی حافظ قرآن مور اپلاک بطوان ہے جنت طرف تروانی ولا قیامت پر میدان بار حافظ قرآن دبلار دستار بندی داغ پسر بانی تاج دابا اللہ آدم علیہ السلام نے گئی دابا اللہ پر شیش علیہ السلام نے گئی دابا اللہ پر ابراہیم علیہ السلام نے گئی دابا اللہ پر اسماعیل علیہ السلام نے گئی دابا اللہ پر نوح علیہ السلام نے گئی دابا پر سید الانبیاء تاجدار الانبیاء محبوب الانبیاء امام الانبیاء اللہ نے پر محمد رسول اللہ نے گئی سجد اللہ دے ذات سر خائیں گے سجد اللہ دے ذات سر ام شان لائقہ دے اللہ دے دے اللہ تعالیٰ با پخبر شان لائقہ دے پلا پسر تاجی دے مور پسر بتاجی پروانا بر جنت ملاو تمام حشر بے پنزاروں کا معشبان بے مور و پلا بے دوان جنت تروان بے ویا حافظ مور و پلا کامیاب پڑھو کنے وایا قیامت کامیابی اعلی کامیابی لے کر دنیا قیامت کامیابی انا شر میں بیان کھانے اپ کو دنیا کے ڈوڑے والا اللہ کرے رقیب والا کا سو کی کم دے لگے رمال دے والا تو عثمان سے پر میں مضمون کا تو جو سید کم دے باوا